Ewelen em bizanî Rabbil Alemîn Azze ve Cel gotî ya eyyuhellezîne amenû ادخلوا في السلم في السلم يعني في الإسلام كافة يعني بهمي و داخل إسلام ببن. نگوتی یا ایها الذین كفروا ادخلوا في الإسلام بلکو اوه بحث ما بصرمانات کت ام داخل اسلام بین. اره ما ام نبصرمانین، ما ام داخل اسلام نبوینه، بله ام داخل اسلام بوین. بس رب العالمین عز وجل ادوی دستوری و قانون دا تشتکی دیش مدوید گوتی کافه همی و ام داخل اسلام بین، نه پیچه که داخل ببین، همی و اسلامتی بگیرین، شریعت رب العالمین عز وجل همی پشکا بگیرین، نه هندکی بگیرین و هندکی بردین. اوه دستور رب العالمین عز وجل. او آیات هیا مزن یا ولمتکت ام همی پیدا چونه که به ایمان خو بکین، چونکه گوت یا او کسی تا ایمان اینای همی و داخل اسلام با.